السلام علیکم ناظرین، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اج نی نویں ویڈیو کنی تساں نی خدمت وچ ایک بار پھر حاضر۔ تے اج جناب اساں اپنے پتر بھتریے ہی لگنے، سنگی وی ہے، دریا نے دندے پر آئے ہاں۔ تے اتھا تساں کی دسنے آں نظارہ۔ اے دوستو، مچھوا آخنے اس کی ساڑی سادہ جی زبان وچ، کشتی، بوٹ۔ تے ساڑے ایک شاہد صاحب ہیں، ماشاءاللہ، بڑی خوشی ہوئی ہے۔ شاہد صاحب جناب عالی انگلینڈ تو سپیشل آئے نے اس موسم کی تکی تے مچھیاں لگی، بڑا سوہنا شکار کرنے ہونے سے اتھے جناب عالی۔ تے حمزہ صاحب بھی، حمزہ صاحب نے کوئی دوست ہے جناب، انہاں نے مچھوا انہاں آندا ہے اس سیزن چ، تے نالے تے کچھ مچھیاں شچھیاں پھیرساں تساں اگے پچھے شکار شکور بھی کرساں۔ تے چلو ٹائم بھی پاس ہوئی جاسی۔ تے ماشاءاللہ اج نا او کوئی تھوڑا جہا کوئی کوارٹر ماریا نے رنگیا نا، کوئی پانی شانی جناب لیک نہ ہویا۔ تے چھوٹے صاحبزادے عامر صاحب نے، تے ماشاءاللہ اے چیکنگ کرنے پے نا، اے مچھوے نی، اے تکنے پے کہ مچھوا واقعی ٹھیک ہوئی گیا یا کوئی نہیں۔ تکو نا پتر، تکو ٹھیک ہویا یا کوئی نہیں۔ اچھا، بہرحال او چکی گئے نا، آنے میں اساں اے بندیاں نا ذرا پریشر چیک کرنے آں۔ تے ظہیر صاحب کلے بیٹھے ہوئے بڑے دور، پتہ نہیں وجہ کیا۔ ظہیر صاحب نیڑا اچھو نا، اجانے لگدا آیا نہیں بھائی۔ تے اے جناب عالی دریا ماشاءاللہ بڑے زوراں تے شوراں وچ چڑھی آیا، اپنی منزل بالکل قریب کنی آیا، بالکل قریب۔ امید ہے کہ جڑی سپیڈ ہے اس ایک مہینے نے اندر اندر اے پہنچی اسی اتھے۔ تے ماشاءاللہ ہن اے جاکت میں کوشش کرنا انہاں کی آکھاں بھائی تھوڑے نہاؤ شاؤ وی۔ تے اے مچھوے نے بارے چ جناب عالی اے دسو اپنے حمزہ صاحب، اے رنگ شنگ اج ماریا نے؟ تے کدوں سدھا اسی کری رہے ہو؟ جناب، اجے سدھا کرساں۔ کیڑے ویلے؟ بس اس نا مطلب کیمرے نے اکھی وی سدھا ہوئی جاسی نا۔ میں چاہنا میں وی ذرا کس نے تھوڑی سواری کری کنا، بڑا عرصہ ہویا اس نے کوئی سواری نہیں ہوئی۔ تے اس نیاں چپیاں چپیاں اتھے ہی ہیں نا؟ جناب، چپیاں تھی، کنڈے گھر۔ کنڈے گھر ہے۔ چلو دھکا دھکا سٹارٹ تو ہوسی نا۔ تے کوئی نہانے نونے نا پروگرام تھیا کوئی نہیں۔ تے رجب صاحب ماشاءاللہ او وی اتھے ڈرائیونگ تے کری کنے ہوسن نا؟ ماجد صاحب ڈرائیونگ کری کنے ہو؟ ماشاءاللہ۔ چپیاں چپیاں پھیری کنے ہو؟ ادھر ماڑے تکو نا سارے کیڑے کمال کرنے ماشاءاللہ۔ ماجد صاحب ہے جناب، تے رجب صاحب تے حمزہ صاحب، تے ادھر پچھے بیک پر بیٹھے ہوئے ہارون صاحب۔ ہارون صاحب، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ رونقاں لگیاں جناب اتھے کسے وچ۔ تے اے جناب عالی، اے پانی ماشاءاللہ تکو جناب بڑیاں سپیڈاں نال اے اپر چڑھنا پیا۔ تے پانی گندا کیاں جی، اس نے بارے کوئی دسو۔ توڑو گندا ہے بھائی۔ اے پانی اصل وچ چڑھاوے پچھے جڑا نا کوئی بارشاں بورشاں زیادہ ہوئیاں نا، انہاں نی وجہ نال ہالے صاف نہیں ہونا پیا پانی، بس ہو سکنا ایک دو دن چ صاف ہوئی جاسی ہے۔ تے اپنے شاہد صاحب جڑے جائی رہے نا، انہاں نا ٹائم ہوئی گیا پورا، ٹھیک ہوئی گیا۔ اے جائی رہے تے ہن اساں جناب کرانے آں مچھوا سدھا، تے پھر اس نی کوئی تھوڑی جی کوئی سیر تفریح کریے۔ ماشاءاللہ ہن اس مچھوے کی سدھا کرنے دی پوری بھرپور کوشش کیتی جانی پئی ہے، کیاں کہ اس نا رنگ شنگ جڑا کیتا گیا، او گیا سکی۔ تے ہن اے ٹیم جناب عالی لگی ہے کہ اس کی کوشش کری تے سدھا کرنے نی، سدھا کری تے اس کی پانیاں چ سٹنے آں۔ تے میں وی بہنا نال، چلو کوئی تھوڑی سیر تفریح ہوئی جاسی۔ آرام نال بچیو، بھنی نہ اڑے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بڑا سوہنا ویو شام نا۔ شام نا ٹائم تے عامر صاحب ماشاءاللہ بڑی کوشش کرنے پے کہ اس مچھوے کوئی ہرج مرج نہ ہوئے۔ حمزہ صاحب، رجب صاحب، ہارون صاحب، ماجد صاحب، جناب انہاں مچھوے کی ککھ بنائی اڑیا تے چاہیے تکو سدھا کری اڑیا انہاں فوری طور پر۔ زبردست، زبردست۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ اے مچھوا جناب عالی حمزہ صاحب نے دوست نا مچھوا آ، تے انہاں عارضی طور پر آندا آ اس سیزن واسطے۔ اے مہینہ جڑا 2 مہینے استعمال کرسن سیزن جڑا۔ تے شوق رکھنے نے اتھے ارد گرد ذرا کچھ تھوڑا بہت کوئی کنڈی کانڈی بانے نا۔ تے چلو بہتر ہوئی جاسی نی مچھوے پر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے جی، ماہ رمضان شریف نا مہینہ ادھ پہنچی گیا۔ بڑا سوہنا ویو شام نا، شام نا ٹائم، عصر نی نماز تو بعد نا ٹائم، زبردست۔ پانی وچ جناب عالی نہ سٹی جاتا کیا، نکا نکا پھسی رسی چ۔ نکا پھسی تے پھر پچھے کلاٹے کڈسی۔ مکی بھالسو جی، اس طرح نہ سٹیا کرو دور۔ مڑی تے واپس تے مڑسی، لیکن اے دور کندا لے جانے نا۔ پانی دیسی۔ اے جناب عالی اس نی موٹر ہے، سمجھی کنو، چپو اس کی آخنے موٹراں۔ اے موٹر لگسی جس طرح تے پھر چلسی مچھوا۔ اے پانیاں چ کلے نہ باہر ہے۔ بس دو ترے دھیاڑے کے بعد کوئی ادھا گھنٹہ تھلے جاسی، جا تے مڑی ٹھیک ہوئی جاسی۔ زبردست ہے حمزہ صاحب، اس کی ہن جناب ذرا کہ پانیاں پھرنے پے کہ پانی شانی لکڑ چنگا پی کنے، تاں جے پھر مڑی تے اندر اپنے پانی چوسے نا۔ بہت ہی سوہنا منظر، بڑا خوبصورت منظر۔ اے عامر صاحب گئے ڈبہ گھنی تے، اے ہن کوئی اپنی ٹیکنیک کرسن، پانی اندری سائیڈ تے مارسن ہمیشہ کے۔ اندری سائیڈ تے پانی مارسن، تے کیا نکا بھی پچھے آئی گیا، جتیاں لائی تے۔ اچھن دیس، اچھن دیس، سجن دیس، اچھن دیس۔ آئی جا پتر، آئی جا۔ آئی جا تھوڑا تھوڑا۔ بس، بس، اتھا ہی رہو، اتھا ہی۔ ڈرنا کون ہے؟ آیا شیرا۔ شیر لگائیں کہ اے او دریا بڑی آئی گئی۔ اے جلدی تاری جا سی جیسی۔ ماشاءاللہ، اے عامر صاحب اس کی تریلی دینے پے، جنے ترائی پوڑی جائے تے لکڑی پھنڈی جائے۔ تے مڑی تے اے پھر جناب عالی اے کیا اس کی آخنے پانی اے لیک نہ کرا، اس نے اندر نہ جائے پانی۔ بڑی زبردست ٹیکنیک۔ ماشاءاللہ عامر صاحب جڑے سائنسی طریقے نال اس کی اے ببلنگ کرانے پے تے اے پانی اس نیاں نساں نساں چ وچ دسانے پے۔ لکڑ پھنڈی جانی، بڑے جناب عالی بچے جڑے کوالیفائیڈ ہے، انٹیلیجنٹ ہے۔ ہارون صاحب باہروں مشورہ دینے پے، میں جلاں پچھنا انہاں کولوں کیا آخنے اس بارے چ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہارون صاحب، اے کیا بانے اس بارے چ؟ او پانیاں چ کوئی گھنٹہ رہسی، ادھا گھنٹہ رہسی یا 2 گھنٹے رہسی، کتنی دیر ایہہ لکڑی مڑی تے اپنی جگہ او ٹائٹ ہوئی جاسی؟ پانی جڑا وچ پیا رہنا تے چلو رات جیاں پھنڈری جاسی، لکڑی اپنی جا پر لئی جاسی۔ اس نا مطلب کافی ٹائم لگسی۔ جی ہاں۔ اے تساں تے ماجد صاحب، تساں کا تجربہ؟ اے سوچنے پے آنے کون پتا۔ ظہیر صاحب، تساں کیا آخنے ہو بھائی، اے رات جیاں یا ہن گھنٹے جیاں؟ میں چاہنا تھا کوئی سفر کری کے نال تھوڑا، تساں کیا سمجھنے ہو؟ سر، کوئی تقریباً ادھے گھنٹے جیاں ہونا چاہیے نا۔ ادھے گھنٹے جیاں آخنے تے رجب صاحب، تساں کیا آخنے ہو اس بارے چ؟ ادھے گھنٹے جیاں، پونے گھنٹے جیاں۔ ادھے گھنٹے جیاں میں پھر اس نے بہی سکنا؟ بہی سکنا جی۔ اے نا می او حمزہ صاحب بھالن نا۔ نہ، نہ، بھالسن کیا نہیں بھالسن۔ ماشاءاللہ۔ میرا کندا مچھوا جی۔ آئی ہے نا۔ تے میں وی اس طرح چیچا تھچی سے بام گھروں آیا، میں اس طرح پتہ سی جھڑے حسن پونی۔ صحیح ہے۔ کل وی میں اتھوں تکیا سی، تے ادھر لگے سو، تے میں اصل روٹ دوا ہوئی گیا سی ہے۔ صحیح ہے۔ ایک تے میں چلو کوئی ٹائم پاس کری سی، تے ایک ذرا تکی سی اساں۔ صحیح۔ مچھوا جڑا گفٹ آندا نے۔ چلو جی۔ ماشاءاللہ، اللہ تساں نا جڑا کوئی سنگی دوست ہے، جی۔ جس طرح کی دیتا اس سیزن واسطے، ماشاءاللہ، اللہ پاک اس کی بھی خوش رکھن۔ ہاں جی، تے بہرحال، چلو ہن سنبھالی رکھیا اس کی۔ تے چپیاں شپیاں چائی تے گھر کنجیا کرے، مطلب وچے چھڑی جاؤ، نکے شرارتی ہونے۔ اے چھوٹا جوان ہے، اے ماشاءاللہ ماشاءاللہ پیر گیل کھبی تے ہن آکڑیا وا۔ تے اے پیو کول جانا جانا۔ ہیلو، آ جاؤ اگے، آ جاؤ، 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 جاؤ۔ او جاسی، جاسی۔ آ، آ، آ نا، آ نا، ابو کول آ۔ ابو کول آ۔ آ جا، آ جا۔ آ جا، آ جا، آ جا۔ شاباش، شاباش، شاباش۔ آ نا اوئے۔ ڈری گئی ہے تک۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ننا منا جا بچہ جناب عالی۔ اے تمبا چھنگی کندا س۔ تے ہن تاری کڈسی ہے۔ سارے جوان ہن تکیا نکا ہے، ساڑا کس طرح ترنا ہے۔ ماشاءاللہ، پانیاں چ کوئی ڈر خوف کوئی نہیں ہے۔ ہن اسی پانی پونی جناب ماری تے انہاں فریش کری اوڑیا اس کی بالکل تر و تازہ۔ میں ہن جلیا انہاں کول آخنا انہاں کی تھوڑا چکر لوائی اوڑو ایک۔ انجن وی انہاں کول نہیں، او ہتھاں نے چپو ہی نے۔ اپر اتھا سنبھالی تے تھوڑا دھکا ہی لوائی اوڑو۔ پہلی میں بہی گیا ہن مچھوے وچ، تے انہاں جناب چھوڑیا ہن بلے بلے رسا۔ اے ماشاءاللہ، انجن تے اس نا ہے کوئی نہیں۔ او باہر پیا وا، اے مڑے آنے بھائی، اے بھائی یار مڑی تے۔ اے واپس نہیں آنے، دور کن جاسن، اس مارے انجن اج نہیں لانے۔ تے اے وچ پانی شانی نہ کھلائی اڑیا۔ تے مچھوا رسا کتنا لما جی؟ بس ایہی ہے۔ اس نا مطلب ہے تساں بس اتھا توڑی رکھسو اج کہانی ماڑی۔ چلو پھر بھی شکریہ تساں نا، اے سیر تفریح تھوڑی کرائی اوڑی نے۔ تے اللہ تساں کی بہوں دے، اللہ بھلا کرے۔ تے بڑا دل میں آنا سا اج شام نا ٹائم ہے، چلو ذرا اک تے او آؤٹنگ ہوئی جاسی ہے، ٹائم گزری جاسی۔ ماشاءاللہ بڑا تساں نا شکریہ، مہربانی، اللہ خوش رکھے۔ ناظرین، امید کرنا ویڈیو اج نی تساں کی سی پسند۔ تے ویڈیو پسند اچھے تے اپنے سوشل میڈیا اکاؤنٹ پر لائک شیئر ضرور کرسو۔ تے نال ہی ساڑے چینل کی سبسکرائب بھی ضرور کرسو۔ اللہ سوہنے حوالے، تے ملاقات ہوسی اگلی ویڈیو چ۔ رب راکھا۔